بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، السلام علیکم۔ کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, اڄ ہے سوموار، تہاکوں پتہ ہے اڄ ہے میݙا آخری پیپر۔ دعا کرائے آخری پیپر وی ٻہوں اچھا تھی ونڄے، جیویں باقی سارے تھی ڳئن۔ تے جیں جیں حال تک میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، ویڈیوز کوں ݙیکھو، کمنٹ کرو، لائک کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ تے اتھوں کریندے سے اڄ دی اپݨی مزیدار ویڈیو شروع۔ ویورز، ویندے پئے سے ہݨ پہلے ہیری the paper ݙیویساں، ایندا پیپر ہے، کیونکہ اڄ میرا تاں ہک پیپر ہے، ہیری دے ݙو پیپر ہن۔ پہلے 10 وڄے کولوں 11:30 وڄے تک ہیری دا ہے، ول 12 کولوں 2 وڄے تک ساݙا۔ تے ہݨ ڄلدے سے پہلے ہیری دے ڈپارٹمنٹ، مطلب ہیری دے ڈپارٹمنٹ نا، جتھاں کہ انہاں the paper ہے، اوں ڈپارٹمنٹ۔ کہ آ ڳئے سے سائیکالوجی ڈپارٹمنٹ تے حالی تک میم دا انتظار کریندے کھڑے سے، میم نہیں آئی۔ جیکوں ہیرا نے پیپر ݙیوݨے۔ کال وی کیتی ہے، کال نہیں پک کیتی۔ چل توں ٻہہ ہݨ پیپر ݙے، میں ونڄاں اپݨے پیپر دی تیاری کراں، ٹھیک ہے؟ ویورز، اے ہے ڈپارٹمنٹ جتھے کہ ہیری نے پیپر ݙیوݨے۔ پیا سی اساکوں سکہ لبھی ہے۔ ویورز، اے چھوہریں کٹھیاں تھیاں کھڑین جو جلدی جلدی اے چھوہریں ٻاہروں نکلن تے اساں وت پچھوں پچھوں جا تے وت قبضہ کر تے 12 تھی ڳئن، انتظار کریندے کھڑے سے، ہݨ پیپر تھیوݨ والا ساݙا۔ اللہ کرے آخری پیپر ہے، خیر خیریت نال تھی ونڄے تے ولا ویسوں گھر۔ تے پیپر دے بعد مندریاں ترٹ پن تے ولا اے انج انج کر تے انگلیاں چا پاتے سی، اے بھی کو تلے نہ ویندی، کھول آں ݙکھا۔ اے ݙیکھو، اتھے ہی کھڑی، اتھے ہی اڑا کھڑا ہے۔ الحمدللہ ویورز، لاسٹ پیپر بھی ٻہوں اچھا تھی ڳئے۔ تے ہݨ اڄ تہاکوں ہک گڈ نیوز ݙیواں، گڈ نیوز میرے کیتے، کیونکہ میری امی اڄ آندے پن ملتان۔ پیپر ݙے تے ویندے پئے سے ہݨ ہاسٹل۔ میری ملݨ ہوسی تاں میں اپݨی امی دے نال گھر ویساں پئی۔ آ ڳئے سے اپݨے روم دو۔ السلام علیکم۔ زینب، پیپر کیویں تھیا؟ بلب تاں ٻال نہیں۔ بجلی کیوں نہیں؟ امی آندی پئی، پتہ ہے تیکوں۔ بکھ لڳی ودی، کجھ کھا پی گھنوں، کیونکہ میس اچ تاں ہݨ کشا کائنا ہوسی، سحری تے افطاری والے روٹی ݙیندن، بھاویں کہ روزہ رکھے تے بھاویں نہ رکھے، او انہیں دی اپݨی مرضی۔ بیگ آلی پاتی تے کھڑی ہاں تھی۔ اساں آکھیے کیا کشا بݨاؤں کھڑیاں، اتنی گرمی ہے، تھک پوسوں، اے چوری لاتھی ہے، رات آلے چاول بچے پئے ہن۔ آ میرے جوڳے تھی پوسن، ڈھیر ہن، میں اے کھاندی ہاں۔ تے ولا نماز پڑھدے سے، نماز پڑھ تے سم تھیسوں۔ ویورز، ہاسٹل اچ اے سسٹم ہے کہ اگر کوئی روزہ رکھے تے بھاویں نہ رکھے، روٹی صرف سحری تے افطاری آلے ملسی۔ ہݨ اے بکھ دا کوئی علاج کریندے پئے سے، آلو ہن، اے کجھ چھلی ٻیٹھیاں تے کجھ اے لاتھے نے، چھلیساں، چھل تے ول انہیں دی فرائز بݨیندیاں۔ ویورز، او فرائز اتھائیں دی اتھائیں رہ ڳئی ہے۔ اے ساݙا سامان ہے، سامان کیا، پلیٹاں ہن تے کین ہے۔ اے میݙی عینک پئی ہے، چیندیاں پیندیاں سامان چیندے سے، ڄلدے سے، پاݨی وی بھریندے سے۔ زینب مئی کوں روزہ ہے تے ہیرا تے میکوں روزہ کینی، ایندی افطاری کیتے تیاری کریندے سے۔ او کالے پیرے والی یکا میرا گھیو چا ڳئی کل۔ توں ہی تاں ڳولیندی ودی ہاویں، 1000 روپیہ ݙیاں میکوں ݙیو تے میں۔ شکر ہے میں قسمت کون ہے نا۔ اے آکھے میں روزانہ۔ اللہ سئیں بچا کیتے۔ اے آکھے ہݨ میں کماؤ ٻچڑی بݨدی پیاں، ہݨ میں مہینے دے چار۔ میں آکھے میں بڑا بزنس شروع کرنی ہاں۔ نہیں ݙیندی۔ کیا آہدی ہئی، کیا آہدی ہئی؟ آہدی ہئی میں آن لائن کم کریندی پئی، توں ستی پئی راہویں، میں گھر ویساں۔ میں ہر کوئی ݙسیساں، میں کاروبار والی تھی ڳئی ہاں۔ ہے سئیں چوکھے کما ڳئی تھی بھلا۔ نشہ نہیں کمتی۔ 1000 روپیہ لٹیج کھڑے۔ ویورز، اے ڄل تے پاݨی بھر گھنوں۔ میں پاݨی بھر گھناں، اتھاں رش ہی ٻہوں ہے۔ اے تاں وݙے وݙے ٹینک چائی کھڑے ہن۔ پاݨی بھری ڳئے، ڈھک چاواں، ڈھک ݙیوس۔ اینکوں ݙیکھو، اے کھا کھا تے پلی پئی ہے۔ رش چیک کرو اتھاں، رش۔ چھوریاں نہیں مندے۔ ݙے گھنو، ایویں لڳدی پئی جیویں لوبی ہوئی ہووے۔ اے ہݨ اساں کیا کروں؟ اے افطاری اچ ایہا کھاؤں؟ نالے دا پاݨی اتوں ودا ہووے، نہ گھیو نہ کشا، ایویں انگلی مار مار تے چا ݙتا ہووے۔ اینکوں رکھیندے سے اتھائیں تے اپݨا کھاوݨ پیوݨ دا سامان ٻیا بݨیندے سے۔ افطاری چوں ٹائم we تھوڑا رہ ڳیا، لیکن جلدی جلدی اپݨے کیتے کشا بݨیندے سے۔ ݙکھاواں۔ ایݙوں اے خراب تھیا پئے، میں کہ ساݙی تاں قسمت ہی خراب ہے۔ چلو اینکوں دھو شو تے کشا بݨاؤں۔ اے آلو ہیں، ادرک، تھوم، بݨیندے سے کئی کھاوݨ پیوݨ دے سامان، کئی پکوڑے شکوڑے یا ایہو آلو پکیندے سے۔ اتھوں والے کولوں تاں ایہے صحیح ہوندے ہن، او تاں سرکہ دٻ رکھیندے ہن یکا وچ۔ اݙوں سالن وچ ہی مرچاں کچیاں ہن۔ ایویں جلدی جلدی کپ گھناں، ٹائم تھوڑا رہ ڳیا۔ ویورز، تہاکوں پتہ ہے دوری مولی ساݙی ہے کینا، کل تہاکوں ݙسیا ہم ݙوئی نال کٹیا سے، اڄ وی ہے تھوم ݙوئی نال کٹ گھنوں، جیویں کٹیندے۔ جیویں کیویں ہݨ کرݨا تاں ہے، گرم مسالہ کیویں کٹیسوں تے۔ تھیندی پئی ہے دیر، تے اے سارا سامان اتھوں ریڈی کیتی ڄلوں، اتھاں کر ونڄ تے کھڑے نہ رہوں۔ سامان تساں آکھسو اتنی تھوڑا تھوڑا، ساݙا ہک آلو ہے، ݙو روٹیاں کھاوݨ جوڳا شورما تھی پوے۔ ویورز، اے مسالہ تیار تھی ڳئے تے گھیو وی اتھوں کر سٹی ڄلدے سے، گھیو تھیا وی ختم پئے۔ او کل کالے پیریں آلی کوں ݙتا سے ادھا کلو گھیو، برباد کر رکھے سی، واپس ہی کینسی کیتا۔ بس، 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 ڈھیر ہے۔ ویورز، اے دھاݨے وی اتھوں کر ہی سٹی ڄلوں، اے دھاݨے بلکہ ایݙے رکھی ڄلوں۔ ڈھیر ہے۔ اے ساݙا مسالہ ہے، اے گھیو اتھوں سٹی ویندے سے، ڄل تے اینکوں جلدی جلدی پکائی ہوں۔ زینب بی بی کوں روزہ ہے، او روزہ ودھائی پئی ہے اپݨا پاݨی نال۔ باقی جے توݨی اساں جلدی جلدی سالن تیار کر گھنوں۔ گرم مسالہ رہندا پئے، او کٹݨ the time کینی، ساݙے کول دوری مولی کینی ہے، بس ایندے تھوڑے جے جیرہ کٹ سٹ گھنوں جو خوشبو آ ونڄے تھوڑی جئی۔ ماچس چا گھناں۔ اے ماچس وی نال رکھ گھدی ہے۔ اینکوں چا تے میں ڄلدی ہاں تے توں باقی سامان چاتی آ۔ ویورز، تہاکوں اذان دی آواز آندی پئی ہوسی، اذاناں تھی ڳئن۔ زینب نے روزہ وی پاݨی نال افطار کر گھدے۔ آہدی ہے سالن میکوں روح نہیں ݙیندا، الٹی آندی ہے۔ ہوندے کیتے شورمے والا سالن بݨیندے پئے سے، تھوڑا جیہاں جلدی جلدی سالن بݨا گھنوں، اذاناں تھیندیاں پئن۔ ہیرا تے میکوں اڄ روزہ کینا ہئی۔ اینکوں رکھ گھنوں اتھاں، اے ایݙے اینکوں چڑھا گھناں۔ ماچس کݙے کیتم؟ اے لاتی ہا۔ اینکوں اتھاں کھڑا ݙیواں، اے ماچس ٻال گھناں۔ گیس ہے، پتہ نہیں کیا ہے۔ چلا ہاں تلو چولہا۔ اے جلدی جلدی سالن بݨا گھناں میں۔ ہاں؟ اس دے توݨی گھیو گرم تھی آوے، ول ایندے وچ اے مسالے سٹیساں۔ گھیو گرم تھی آئے، ایندے وچ پہلے اے تھوم، ول اے ادرک، تھوم تے ادرک تھوڑی جئی براؤن تھی آوے، ول باقی اے ٻیا مسالہ سٹیسوں۔ نالے دے براؤن تھی ڳئے۔ ہݨ باقی سارا مسالہ ہکے واری سٹ ݙیندے سے، کیونکہ سٹیپ وائز اے ݙوئی ݙے کرے۔ پاݨی دے ذریعے چھنڈا ݙے نا میں۔ ویسے ساݙے آلو ریڈی تھیندے پئن۔ زینب نے ہک آئیڈیا ݙتے کہ بھئی او جیڑھا گوشت گھن آسے بغیر گھیو پاݨی دے، نالے دا پاݨی، او ایندے وچ سٹو چا تے کجھ او صحیح تھی ویسی۔ ݙیکھو ہݨ ول، ݙیکھو ہݨ ول زیادہ بݨدے یا کینا۔ ویورز، اے تھوڑا جیہاں پاݨی سٹے سے جو آلو نال دے نال بھنیج وی آون تے ڳل وی آون۔ ڳلے تاں اوویں کھڑن، بھنیج اچھی طرح تے آون، تاکہ جیڑھا مسالہ ہے سارا ایندے وچ آلو وچ رچ ونڄے۔ ویورز، اے کندوری چا آئی ہاں، ایݙو ہی پکڑا۔ چل۔ ہیں؟ سالن ساݙا تیار تھی ڳیا، اچار ہے، روٹی۔ ہݨ الحمدللہ تے اساں روٹی کھا گھنوں۔ اڄ دے ولاگ دا کریندے پئے سے اتھائیں کہ اینڈ۔ جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباݨا نہ بھلا۔ اتھائیں کریندے پئے سے اڄ دے ولاگ دا اینڈ۔ ملدے سے ہک نویں ولاگ دے وچ۔ نویں ولاگ دے وچ کیا ہوسی؟ کل میں ویساں گھر، کل والا ولاگ بہت مزے دا ہوسی۔ اتھائیں کریندے پئے سے ولاگ دا اینڈ۔ اللہ حافظ۔